على سيدنا محمد وعلى آله وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. تمام حضرات محبت نال ذوق نال شوق نال عزت نال محبت والے سمندر دے اندر ہوتے لالا کے رب رسول دی محبت دے اندر گم ہو کے آواز بلند ایک مرتبہ پھر بھی اپنے آقا کی ذات درود شریف اور سلام پڑھو تاکہ اللہ پاک کی رحمت نہ ہوتی کوئی زبان خاموش. الحمد لله. لا لا لا. الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. Thank you.
على صيادة وقيادة وعزمة ونزمة وهربة وقصبة وبشيادة الجمال والكمال أحمد الأنبياء محمودا ومرجوبا ومرجوبا ومرفوقا على الأجناس أشرف الخلق والديان سيدا مسيدا وأيدا وقيدا وكيدا وحسيبا ومصيدا وجسيدا وحميدا ومحبا ومحبا ومبينا ومكينا ومتينا وأمينا محمدا عبده ورسوله اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى قال الله تبارك وتعالى في مقام آخر ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات ولكن لا تشكرون عن أم سلمة قالت قال رسول الله صلى الله عليه وسلم لا يحب عليا منافق ولا يبغضه وقال النبي صلى الله عليه وسلم أنا مدينة العلم أبو بكر قصاصها وعمر جدارها وعثمان سقفها وعلي بابها وقال النبي صلى الله عليه وسلم الحسن والحسين ريحان من الجنة وقال النبي صلى الله عليه وسلم الحسن والحسين ريحان من الدنيا
وقال النبي صلى الله عليه وسلم الحسن والحسين سيدا وشباب أرض الجنة. وقال النبي صلى الله عليه وسلم حسين وأنا من الحسين. وقال النبي صلى الله عليه وسلم اللهم قرأته الحسين صبرا وأجرا. صدق الله العلي العظيم وصدق رسوله الكريم الأمين. ونحن ولا ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا محبوب رب العالمين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. سارے حضرات بابا سے بلا کی محبت نال ایک مرتبہ پھر بھی اپنے آقا کی ذات پہ درود شریف اور سلام پڑھ لو، کوئی زبان خاموش نہ رہے. برادران اسلام، واجب الاحترام، قابل صد احترام، خصوصا آل نبی، اولاد علی، حضور قبلہ سید پیر حافظ بشیر احمد شاہ صاحب بانی میں فل، جناب محترم بھائی آشف حسین صاحب اور آپ کے برابران، اور اس بابرکت محفل کے اندر، ذکر خیر کی محفل کے اندر، ذکر اہل بیت، ذکر شہدائے کربلا، ذکر سلطان کربلا، سنن کی خاطر اس بابرکت محفل کے اندر آئے ہوئے تمام معززین و حاضرین و ناظرین و سامعین، مومن مسلم اور مخلص بزرگوں اور نوجوان بھائی، اللہ رب العالمین دی نہایت ہی سچی کتاب، لا شک لا ریب بے عیب بے مثل بے مثال کتاب، برہان رشید کتاب مبین قرآن مجید
فرقان حميد تے وچوں اختصار دے نال تلاوت کرن دا شرف حاصل کیتے اور امام الانبیاء سرداج الانبیاء فخر الانبیاء سرور کائنات رحمت کائنات مقصود کائنات تمام کارخانہ کائنات دی جند جان آمنہ دلان با کمال با جمال عربی وجبات نبی کریم رعوف الرحیم علیہ السلام و تسلیم دے پاک فرمانہ دے وچوں چند احادیث مبارکہ دی وی تلاوت کیتی ہے دعائے کہ اللہ رب العالمین این عاجز کو صحیح کلمات حق کلمات قرآن اور احادیث دی روشنی دے اندر سمجھا سکن دی تمام عظیم دوستوں کو سمجھن دے پھر اللہ کریم اسا سب کو عمل کرن دی توفیق عطا فرمائے سارے حضرات مل کے دل دی گرہی دے نال دعا کرو برادر محترم جناب بھائی عاشق حسین صاحب نے جو اپنے اس گھر دی چار دیواری دے اندر ذکر حسین ذکر اہل بیت شہداء کربلا دا ذکر سن تے سوامن دی خاطر جو اس سوہنی محفل دا من بھاولی محفل دا اہتمام کیتے خالق کائنات اپنے لطف و کرم دے نال حضور دل تو فیض شہداء کربلا دے پاک خون دی برکت دے نال اس پورے پروگرام کو اپنی بارگاہ دے اندر قبول فرما مل اور اسا ساری امت تے بخشش دا ذریعہ بنا مل عزیزان محترم میں اج دی اس محفل دے اندر رسمی طور گفتگو نہیں کرنی اپنا ایمان سمجھ کے ایمان دی جان سمجھ کے قرآن اور احادیث دی روشنی دے اندر سونے نبی دی آل اولاد دا ذکر کرنا سونے نبی دی آل اولاد دا ذکر کرنے میرے بھائیو بغیر تمہیں دے کچھ عرض کرنا چاہنا زندگی دا علم نہیں من پتے میں آ سکاں یا نہ آ سکاں خالق کائنات نے حکم فرمائے قادر مطلق رب نے وحدہ لا شریک ذات نے ہر عیب ہر کمزوری تو پاک ذات نے اپنے محبوب کو اپنے حبیب کو حکم فرمائے اے میرے محبوب اے اپنی امت کو جو 23 سال تبلیغ فرمائیے دے 10 سال مکہ المکرمہ دے اندر 13 سال مدینہ المنورہ دے اندر اے 23 سال جڑی تبلیغ فرمائیے وے قوم کو ہدایت گانی سنائے وے اور تہاڈی قوم تہاڈی امت دے لوگ گمراہی ضلالت رسوائی دی دلدل دے اندر پھنس چکے ہن اور گمراہی دی بھمر کلی دے اندر پھنس چکے ہن اپنے آپ کو ہلاک دے بربادی دے کنارے دے گھر کے پہنچ چکے ہن تے سونیا آپ کی بڑھدی ہوئی امت کو ضلالت وچوں اندھارے وچوں گمراہی وچوں انہاں دے کمرہ وچ حد پا کے تے چھک چھک کے اس پاسے گھن آئے اور کیڑے پاسے اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور اندھارے وچوں کڈ کے تے نور والے پاسے اسلام والے پاسے ہدایت والے پاسے صراط مستقیم والے پاسے تو اینا تو گھن آئے ہو تے پھر نہ نیند دکھے نہ رات دکھے نہ گرمی دکھے نہ سردی کو دکھے نہ آپ کو دکھے نہ کائے کو دکھے نہ سجنا کو دکھے نہ دشمنا کو دکھے
راتری کتنی ہج کر دیتی ہے نے امت دا کتنا غم تے کتنا فکر تو حق لگ گیا کہ آپ سجدے دی حالت دے اندر آویں ولید بن مغیرہ کافر آیا اوٹھ دی اوجھری جا کے توانی مہر نبوت دے اوپر رکھ چھوڑی توانی پیشانی سجدے دے اندر آئی زبان دے سبحان ربی الاعلی ہے سبحان نے جنت دا بچپن ہا او پاک دامن بی بی آئی آپ دی مہر نبوت دے اوپر اوٹھ دی اوجھری ہٹا کے ایک پاسے رکھی تساں اپنی پیشانی سجدے وچوں چاہتی تے ہاتھ اٹھا کے آپ فرمانا لگا ہے مولا انہاں میں کو سوجانی آکائنی انہاں میں کو پہچانی آکائنی اگر اے میرے مقام کو میرے شان کو میری نبوت کو میری رسالت کو اے سمجھ لنجے نا تکنے پوچھ دی پوچھ ہی جا کے میری پشت نہ رکھنا مولا اے نی منین دے نم منین انہاں دے آمن والے اولادا بھی جو کوئی ایمان گھنا
نصیب مجھے لطیف کوئی پانا مالا آپ ہے لیکن اللہ آپ نہیں آکھا سیا مجھے تبلیغ کی دین اسلام میں خدا دے رب و خلوق رو بچا دی کیا اے رب جڑی شے منگوائی اپنے محبوب دے کول محبوب اے مانگ
اپنے نبی محبوب اپنے آل اولاد دی محبت مانگ اے بھی ایک لطیف ہے ایندا تعلق بھی اندر دے نال تے دل دے نال ہے ہن پتہ کینے لگی پتہ کینے لگی کہ ایک نبی دی آل نال محبت ہے ایمان والو ذرا سنو جناب امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد نبوی دے اندر تشریف فرمائیں صحابہ کرام بھی تشریف فرمائیں مسجد نبوی صحابہ کرام دے نال کھچا کھچ بھری ہوئی ہے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ والہ وسلم منبر مبارک تے تشریف فرمائے حضور نے اپنی نبوت و رسالت والی زبان دے نال ارشاد فرمایا او میرے غلام وفادار اور جانی سارا او اج میں تو ایک اعلی دینا اعلی دینا کیڑی شے دا اعلی فرمایا ایمان دی جانچ پڑتال دا اعلی ایمان دی پرکھ دا اعلی کھوٹے دے کھڑے دی پرکھ دا اعلی مومن دے منافق دے پرکھ دا اعلی بیا دینا سجنوں ذرا سنو سارے محبوب نے فرمایا ایک وقت آوے سی ایک دور آوے سی سجادے دشمن دا پتا نہ لگ سی کھڑے دے کھوٹے دا پتا نہ لگ سی مومن دے منافق دا پتا نہ لگ سی کیوں فرمایا تو ہاں پاسوں اٹھو بھی قرآن دی تلاوت اٹھو بھی قرآن دی تلاوت اتو بھی نماز ہو سی اٹھو بھی نماز ہو سی اتو بھی روزہ اتو بھی روزہ اتو بھی حج عمرہ تے پاسوں بھی حج عمرہ اٹھو بھی جہاد اتو بھی جہاد ہر پاسوں قولی تے فعلی تے مالی عبادات ہو سی سجن دے دشمن دا پتا نہ لگ سی سنا میرے بھائیو ساڈے انداز دے نال گل بیا کرے نا حضور نے فرمایا صحابہ آو ایمان دی پرکھ دا میں تو کوالا دے ما تاکہ کل تو سن تو کھانا کھا سکو کئی فراڈ دے دل دل دے نہ پھس نہ سکو کئی فراڈ دی چال دے وچ تو سن پھس نہ سکو اج میں اللہ دا نبی فیصلہ کرے نا اعلی دے نا سونے عطا فرماؤ اللہ دی قسم صحابہ کرام نے چھاتیاں پھا کے دکھا نہیں سونے نبی ذاتی دا بیٹھے کہنی سگو آلہ کے رانے سے حضور نے جڑا آلہ دا فرمائے مولا اپنے ہیرے دے موتی دے جواہے راتا بڑیا ہویا نہیں سونے دے چاندی دا بڑیا ہویا نہیں کوئی خاص دھات دا بڑیا ہویا نہیں وہ حضور دے ہاتھ دے نا او آلہ ہے دا نا پر حضور فرمائے تو او آلہ دے ما او ایمان مالو قسم خالق سمندر خشک تھی سکتے کائنات ختم ہو سکتی ہے پر حسین پاک تے نانی دی نبوت والی زبان تو جڑے الفاظ نکل کرے جھوٹے ہو سکتے نہیں کلام اللہ دے زبان سوئے مصطفیٰ بھی ہے اللہ کو دے بچوں کو با عمل حافظ قرآن پڑھاوے آمین اللہ دا قرآن دے دل سن اے دا خود اللہ نے قرآن فرمائے یہودیاں کو منہ توڑ جواب دیتے یہودی تے نصرانی آکھن لگے مسلماناں دا نبی آپو کلام بنا کے سنا دیتے لیکن اللہ نے فرمایا سنیا جڑے تہاڈی نبوت والی زبان دے اعتراض پہ کرن تساں اینا کو جواب نہ دیو اینا کو جواب میں خود خدا آپ نے میرا بسم اللہ الرحمن
فرمایا
ਯਾਰੇ
مدار سارے مصطفیٰ جانشین مصطفیٰ جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ موقع
اور لفظی معنی غلط ہوئے
ہمت میں جا کے میری زبان کٹ سکتے ہو لکھ لے اللہ خود فرمائے اور میں نے میں رب تعالی حقیقی مددگار ہوں میں رب کے علاوہ جبرائیل کو مددگار ہے جبرائیل کو مددگار ہے اور یہ اسال ہیم کی جماعت دے نیک لائے مومن لوگ ایک اور بھی مددگار ہیں ہوا اور ایک مسئلہ اگر پیچھو فتوہ میزائیل کی چاہ چھوٹ نہ پھولے کیا جنہیں اللہ مددگار ہے یہ باقی سارے قومی مددگار ہیں ہاں اللہ حقیقی مددگار ہے جبرائیل جب ہاں میں مومنین ہے یہ اللہ بھی عطا دینا مددگار ہے اللہ بھی عطا ہے جیرا بندائی ہے جنہیں رب مددگار ہے صلاح پیری کوئی مددگار ہے جنہیں رب مددگار ہے صلاح استاد مرشد کوئی مددگار ہے لا شک کافر کی میں اللہ حقیقی مددگار ہے باقی فرشتے کو بغیر میں نہیں آئے کرے قرآن میں نہیں آئے کرے اللہ بھی مدد آئیے فرشتے آئے اے اللہ بھی عطا ہے وہ قرآن پڑھا سکتے ہیں آپ نے وکیل علی مخالفت خرید کر مقدمہ جیت میں جینا سکتا ہے سارے خوش ہوتے ہیں آقا بھی ذات درود پڑھ رہے ہیں ہے
جے کو رب دین کی من چلا گئی وہ کیا کیتا چپ کر کے اپنے کچھ کپڑے میں چلنا پی جاتا لپیٹ کے نا تے او جڑی بی بی بولا تے تو تو بھی کہو مبارک بات میں نے ہوئی تو تے چپ کر کے نا تے آپ کی کچھ اندے نال سما تے تے اندہ پتر اور انہیں چاہ کے اپنے گھر کے آئی جیرے میرے شبیر کھائی نا نا کچھ وقت گزریا میں یہاں کے پوت کو کھیر دا دے ماں ہائی دا پوت دیکھ رہے دی آپ نے فرمایا سنو
آپ نے فرمایا جڑے شیشی دا بدن ڈھٹ گئے یعنی جڑے کھیر دا بدن ڈھکے اے دی دی ماں اے جڑے کھیر دا بدن ڈھٹ گئے اے پتر دی ماں دا کھیر اے حیران رہ گئے ششنا رہ گئے مہینہ ہے دامی دنیے جمعت المبارک ہے
مدينة النبي مونيا من تاع تكيدنا.
ہے
ਸਾਹਮਣੇ ਮਗਰਾਂ ਦੇ ਭੇਦਾਂ ਭਜਦੇ
ਕਿਵੇਂ ਦੂਰ ਦੂਰ ਹਟਦੇ ਕੋਈ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਦੇ ਕਰੀਬ ਨਹੀਂ ਪਿਆਂਦਾ ਲੋਕੋ ਆਖਿਰ ਇੱਕ ਤਾਰੀਖ ਦੀ ਗੱਲ ਸੁਣਾਵਾਂ ਤਾਨਾ ਅੱਲਾ ਮਸਜਿਦ ਦਾ ਗੌਰ ਪਰਮੇਸ਼ਰ ਕਾਲ ਤਾਰੀਖ ਦੀ ਹੈ ਸਜਿਦਨ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਪਾਕ ਕਰਬਲਾ ਦੀ ਧਰਤੀ ਹੈ ਇਹਨੇ ਰੋਕ ਬਿਲ ਸ਼ਾਮੀਆਂ ਦੀਆਂ ਫੌਜਾਂ ਦਾ ਕਤਾਰਾ ਹੈ ਕੂਫੀ ਫੌਜਾਂ ਉਹਨਾਂ ਦਾ ਕਤਾਰਾ ਲੱਗੀ ਹੋਇਆ ਮੇਰੇ ਬਾਪ ਅਲੀ ਨਮਾਜ਼ ਕਦਾ ਉਠਾਈ ਲੱਖਾਂ ਰਸੂਲ ਜਵਾਬ ਬਸ ਮਲਿਆ ਮੇਰੇ ਬਾਪ ਅਲੀ ਨਮਾਜ਼
سيدنا كرمنا میں بادے نبھا دیئے سيدنا كرمنا میں بادے نبھا دیئے